شاہینہ شاہین ءِ کوش ءُ نام گپتگیں کشندہ ءِ دزگیر نہ کنگ ءِ ہلاف ءَ جسٹس فار شاہینہ شاہین ٹولی ءِ نیمگا شہید فدا چوک تربت ءَ اداروکی شد ہڑتالی بنجلے جنگ بوتگ۔ دلگوش کنیں چہ کیچ ءَ سرفراز شاہ ءِ رپورٹ ءَ۔ بلوچستان ءِ دمگ تربت ءَ بلوچ آرٹسٹ، ازمکار، بلوچی تاکبند دزگوار ءِ شونکار ءُ چاگردی راہشون شاہینہ شاہین ءِ کوش ءُ کشندہ ءِ دزگیر نہ کنگ ءِ ہلاپ ءَ جسٹس فار شاہینہ شاہین کمیٹی ءِ بندوبوج ءَ تربت فدا شہید چوک ءَ شد ہڑتالی بنجلے جنگ بوت۔ مرچی اولی روچ ءَ بنجل ءِ تہا کہول ءَ ابید سیاسی ءُ چاگردی راہشوناں بہر زرت۔ شد ہڑتالی بنجل ءَ بہار ہاشم، سید گلزار دوست، امداد عثمان، اقرا امجد ءُ شاہینہ شاہین ءِ گوار معصومہ رفیق نندوک اتاں۔ شد ہڑتالی بنجل ءَ شاہینہ شاہین ءِ پینٹ کتگیں پینٹنگ ہم ایر اتاں۔ اے ساہت ءَ جسٹس فار شاہینہ شاہین کمیٹی ءِ باسک اقرا امجد، معصومہ رفیق، امداد بلوچ ءَ گوشت۔ مئے بلوچ قوم ءِ اے 21واں صدی ءِ مستقبل ءِ معمار بیتا۔ مرچی اے شنبے تا آ شنبے ہشت روچ ایں اے مرڈر بیتا۔ پولیس ءَ ہچ چوشیں ایکٹیویٹی پیش نہ داشتہ کہ چہ آئی ءَ چہ ما سیٹسفائی بہ بیں، مطمئن بہ بیں۔ لہذا مئے مطالبہ ہمیش جلد از جلد پولیس ہستے مجرمہ گرفتار بکاں اور آیاں بیاری، آیاں واقعی کرا سزا بداں۔ ما شاہینہ شاہین ءِ گوارو، من ہمائی ءِ وڑیں انسان حقوق ءِ سرا، ہمائی ءِ سوج ءُ سرانی سرا کار کنی۔ من ہچ بر دم نہ بری، چاہے منا ادا ماہے لگی، سالے لگی یا 6 سال لگی، بلے من وتی جب تک گوارے حقا نہ گری اور ما اے بلوچ قوم کہ منی ہمراہ داری کنگا، منا امید کہ منا وتی گوارے حق رسی۔ اے ملک ءِ قانون کجا وپتا وابی؟ اے ملک ءِ قانون کجا ایں؟ بیت مارا انصاف بدا۔ ما ادا روچے سرا نشتگی، چیئے واسطہ نشتگی؟ ما بس نہ کنیں، ما دم نہ بریں جب تک مئے گوارا شاہینہ شاہین ءِ قاتل مہراب گچکی گرگ نہ بی، ما دم نہ بریں جب تک مارا انصاف نہ رسی۔ شد ہڑتالی بنجل ءَ لوٹ کنگ بوت کہ نام گپتگیں ملزم مہراب گچکی زوت دزگیر کنگ بہ بیت ءُ کہول انصاف دیگ بہ بیت۔ سرفراز شاہ، وش نیوز، تربت۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔